Tá beleza. Ela é pequena de né? Leva. Catherine. Donc, Lima, ça va arrêter ici. Le 15 février 2019, on a fait un vlog. Je suis très heureuse de vous faire un déjeuner, mais je suis très heureuse de vous faire un déjeuner. Je suis très Voilà. Donc, ça, je regarde du Mosaïque. Mais c'est Mosaïque, exactement. Alors, du coup, il y a événement. Mais je suis chacun à l'événement à tout le Mosaïque. Vous nous donnez déjà plus tard la future. Stay tuned. Vidéo. Donc, adore des mosaïques. Merci. Merci, Joseph. Je suis Oh my god! Amazing! I love the set. The lens that I've started. Hello! معنا إيا ويوسف وحليم دي وركشوب هذه بريد باش نصور le club junior entreprise l'ENISo elle est un domaine événement chez Arkionali. Et oui, un événement li yidher différent barcha fikom qadi nahkiou ala un événement mouch tounsi akha w narfou akthar tafassil men ba'd fi mousabqa nta gestion de projet. Je m'en ai gestion de projet, manha idarat el mechari'a. Hadak alish farhan barcha bach nqoul aslama el hazim w balsem eli aslama. Aslama hazim w aslama balsem. Aslama ça va tous les bes. Oui, ça va très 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 bien. Salam alik zed. Oui. Salam haba barcha nsousa. وفي سوسة سورتو كي في سوسة تلقى كل الريحة نتاع البرازيل برازيو يا حبيبي ريحة البرازيل شو تجيبونا من البرازيل ساعة شو نبدا فيهم انا علاش قادم فوالا نجيبو لكم من البرازيل ان تري بون ايفينمون تحكي لكم عليه حبيبي ايفينمون طيارة على الاخر غدوة باش يصير لو 16 فيفري 2019 في الاوتيكا سوسا L'événement Hevea, c'est une initiative brésilienne dédiée au management des projets pour les juniors entrepreneurs. D'accord. Mais il y a quand même un peu de temps, je m'en ai dit. L'événement Hevea, c'est les juniors entreprises. Il y a un moment où ils sont partout, Comment ils gèrent les projets au sein de leur junior entreprise, les difficultés qu'ils envisagent ou qui fait chier avec les projets généralement. Exactement. Donc, ça qui est à la junior entreprise ENISo. En fait, c'est une association étudiante, maujouda fi l'école nationale des ingénieurs de Sousse. Toujdet fi 11 2011 ou يقول قايل شنو هي l'objectif ou le rôle de l'association Hevea. Hiya tout simplement en تقرب l'étudiant من milieu professionnel. يقول نتوما à travers quoi باش تقرب كيفاش ترا à travers les projets اللي نخدموهم avec des vrais clients. Donc les membres interna on prospecte des projets et si on a des clients qui ont des problèmes surtout on a une ingénierie donc des problèmes de l'ingénierie divers les membres interna ils travaillent donc comment ils apprennent شنو هو البروسيس نتاع انك تي بروسبكتي بروجي شنو هما لي كونترانت نتاع لي بروجي ان رياليتي وهكا يقربوا اكثر من الميليو بروفيسيونيل تري بيان باش ندخل الموضوع في موضوع يا جماعه كان تسمحوا لي ما يسالش الايامات اللي فاتوا في فوروم مع امينه كان فما موضوع نتاع العباد اللي عملوا كارير اتسيترا بريف كيفاش تبدا قريت دومين وتخدم في دومين واحد لي سويتشر صحيح لي سويتشرز فما ما بين الناس اللي دخلوا في التليفون قال لك انا عندي مشكله انه في اي بلاصه تمشي
وانت مازلت كي خذيت الدبلوم تاعك يقول لك يلا ويني ليكسبيريونس حاجتي بواحد عنده اكسبيريونس سي فري تنجم تكون عندك زيرو اكسبيريونس في سوسيتي اما تبدا عندك برشا اكسبيريونس اترافير لي كلوب كيما جونيور انتربريز خاطر غاديك تدخل اون كونتاكت ريال حقيقي مع المشاكل اللي تلقاهم في الشركه سي اون اكسبيريونس اللي تعملها اترافير لو كلوب هذا اللي قاعدين تعملوا فيه اكزاكتومون اكزاكتومون ديجا تعرفوا اكيد معناها جونيور انتربريز سي ان موفمون موجود في العالم الكل ومعناها سي اون اكسبيريونس فريمون بروفيسيونيل اصلا لي ستوديون اللي يمشيو باش يعملوا دي بي اف او الكل ديما لي ريكروتور يسانتيريسوا ديما ليكسبيريونس تاعهم سورتو او سان دو لا جونيور انتربريز خاطر يعرفوا شنو هي الاسوسياسيون وقداش صعيبه خدمتها. اذا كان نرجعوا توا للجي بي جي اللي هو اسم ليفينمون نتاعكم. جي بي جونيور واضحه جي بي جونيور. ان توكا اذا كان نمشيو لوتيكا دونك غدوه ان شاء الله في سوسا شنو باش نلقاو بالضبط ميزا بار لا كومبيتيسيون؟ غدوه الساعه نحب نقول ان ليفينمون هذا باش يصير اون كولابوراسيون افيك لو بي ام اي تونيزيا تشابتر لا جيت اللي هي الكونفدراسيون تاع لي جونيور انتربريز في تونس اي جي اي جلوبال. احلى للبرازيل ان شاء الله تكون للمتفوق في الكومبيتيسيون تاع غدوه. بون كوراج junior entreprise annnnnnnd sous ça ça نجم نعطي random fact about annnnnnnd elle nous a معناها elle était la première association d'être certifiée ISO 9001 version 2015 donc c'est une norme de qualité l'ISO heavy معناها ça vérifie bien les process ou les procédures les nerfs mobiles au sein de la junior entreprise ISO elle garantit un produit de qualité pour les clients. Ah ouais c'est mal bio. Bon courage junior entreprise كل في مختلف مناطق الجمهورية. السلام عليكم الناس كل اللي تسمعوا فينا في سوسة سورتو. احنا كمان توا الباسج راديو توز اميزينغ شوف ما شكون شي شي سو يا ات واز ريلي ريلي اميزينغ و دونك احنا توا كملنا دونك احنا توا كملنا زاف الكهرباء نقضي مزايك كما انا مروحين نورمالمون توا فوالا سكين مدورش على الكرسي مش سخنة كوني بالعادي عاملة it was very amazing شنو it was بحق أمس عملنا لي رجل كل خايس ولكن نحب الله إيه في ما عملناش مرجية مرجية ترى أحلى حاجة إنك أنت تمشي لتونس بالليل وتلقى في ستوب فنان مشهور وعملت كن حفظة مش يوسف وحدي فرجانين فرجانين كله مني كله مني حسنا وقفنا نعمل جست اون بيت باس ومشي